بلوچستان اسمبلی ءِ دیوان مروچی بیگاہ ءَ برجم دارگ بیت۔ دیوان ءَ دو ارزشتداریں منگ نامہ پیش کنگ بنت۔ اے درگت ءَ منگ نامہ نمبر 75 ءُ منگ نامہ نمبر 76 پیش کنگ بنت۔ واشک ءِ تحصیل بیسیمہ ءِ دمگ پچک ءَ چہ دو ناشناسیں مردم ءِ لاش دست کپتگ۔ پولیس ءِ ردا لاش بیسیمہ پنجگور روڈ ءِ کنارہ کپتہ بوتگ اَنت۔ پولیس ءَ لاش تحویل ءَ زوران ءَ پجار ءِ ہاترا سول اسپتال بیسیمہ ءَ منتقل کتگ اَنت۔ خیبر پختونخوا ءِ دمگاں زمین چنڈ مارگ بوتگ۔ مالاکنڈ، دیر ءُ چترال ءَ ہوار بالائی دمگاں زمین چنڈ محسوس کنگ بوتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ زور 5.7 ءُ جہلانکی 12 کلومیٹر بوتگ۔ کوئٹہ ءَ مکران میڈیکل کالج تربت ءِ نودربراں وتی تعلیمی ءُ انتظامی جیڑہ ءِ ہلاپ کوئٹہ پریس کانفرنس کنان ءَ حکومت ءَ چہ زوت مداخلت ءِ لوٹ کتگ۔ نودربرانی ردا کالج انتظامیہ ءِ ناانصافی ءُ وعدہ ہلافیانی سبب ءَ آہاں تعلیمی مستقبل خطرات ءَ چہ دچار اِنت۔ اثرمندیں نودربراں شدید ہڑتال ءِ سرا نندانک ءَ لاچار اَنت۔ ہرنائی ءِ دمگ شاہرگ ءَ پرائیویٹ کول کمپنی ءِ کارمرز بوؤکیں کوئلہ ءِ کان ءَ کپگ ءِ سبب ءَ کان جنوک بیران بوتگ۔ بنشون ءِ ردا پوریاگر توک ءَ کار کنگ ءَ بوتگ۔ ویل پیش اتکگ، آئی ءِ پجار مومن خان ءِ نام ءَ چہ بوتگ۔ بلوچستان ہائی کورٹ ءِ چیف جسٹس محمد کامران ملاخیل ءَ بلدیاتی گچینکاریانی معطل دارگ ءِ بابت ءَ آئینی درخواست گوش داشتگ۔ چریشی ءَ پد کیس گوشدارگ ءِ واستہ مقرر کتگ۔ کیس 23 دسمبر ءَ گوشدارگ بیت۔ حب ءِ دمگ بھوانی گورام گوٹ شاہ پمپ ءِ نزیک لین ءِ پی ایم ٹی ءَ چہ ناشناسیں مردمے قیمتی تانبہ ءُ لوہا دزی کنان ءَ فرار بوتگ۔ دز ءَ پی ایم ٹی زمین ءِ سرا دور دیان ءَ سامان اِنت کہ اے سبب ءَ گورام گوٹ ءُ ایشی ءِ مہلکہ دمگاں لین بند اِنت۔ بلوچستان بار کونسل ءِ ایگزیکٹو کمیٹی ءِ چیئرمین راہب بلیدی ایڈوکیٹ ءَ آئینی تحفظ پاکستان ءِ چیر دستی ءَ 20 ءُ 21 دسمبر ءَ بوؤکیں قومی کانفرنس ءِ پلہ مرزی ءِ جار جتگ۔ آئی ءَ گوشتگ کہ استیں جاورانی تہا قومی کانفرنس پہ وہدے ءَ برجم دارگ ہژدری اِنت۔ نیشنل پارٹی صوبائی صدر اسلم بلوچ ءَ کوئٹہ ءَ بلدیاتی گچینکاری معطل دارگ ءِ کوشش ایراد گپتگ ءُ گوشتگ کہ سربر اقتدار گل وتی پروش ءَ گندگ ءَ اَنت، آمید گس ءِ کمک ءَ زورگ ءَ اَنت، گچینکاری عمل سرجم بوتگ، ایوک ءَ پولنگ پش کپتگ۔